یار و دوستان حقیقی خویش و تباران نزدیکشان همیشه در گرد و اطرافشان باشند، چون که این دو شخص امروز به شروع نو زندگی قدم زده ایستادند. این دو شخص امروز روی اساسی خود را یافتند و با محبت با همدیگر یعنی یک جا شدند و یک خانه زیبا را برپا نمودند و یک عائله زیبا برپا شد. و کل یار و دوستان و خویش و تباران امروز جمع آمدند با تبریکات‌های خود، یکی با سرودهای زیبای خود، دیگری با رقص‌های شیرین خود و سیومین با یعنی سخن و یا لفظهای زیبای خود امروز در قطار кули вам шагать рука об руки вместе. Вам отныне дорога одна. Были вы лишь жених и невеста, а теперь стали муж и жена. И я бокал за то поднимаю, чтобы вас не коснулась беда. И от чистого сердца я вам желаю любовь свою сохрани навсегда. Любви и благополучия вам сегодня и на всю жизнь. Берегите эту прекрасную любовь, которая сегодня в ваших сердцах и ваших глазах. Не теряйте эту любовь. Любите и будьте любимы.